کیچ بار ایسوسی ایشن کے زیر اہتمام مکران وکلا کنونشن منعقد۔ کنونشن میں کیچ، گوادر اور پنجگور بار سے تعلق رکھنے والے سینئر وکلا نے شرکت کی۔ وکلا کنونشن میں کیچ بار کے صدر سید مجید شاہ ایڈووکیٹ، محراب خان گچکی ایڈووکیٹ اور مجید دشتی ایڈووکیٹ پر جھوٹے اور ماورائے قانون ایف I R کی شدید الفاظ میں مذمت کی گئی اور اسے وکلا برادری کے خلاف ایک سازش قرار دے دیا گیا۔ کنونشن میں وکلا برادری نے ڈاکٹر مہرنگ بلوچ اور دیگر 15 افراد کے خلاف ایف I R درج کرنے پر مذمتی قرارداد پیش کی اور اسے رول آف لا کی منافی قرار دیا۔ وکلا کنونشن سے چیئرمین سعید فیض ایڈووکیٹ، شکیل زامرانی ایڈووکیٹ، جاڈین دشتی ایڈووکیٹ، رستم خان گچکی ایڈووکیٹ، قاسم گاجی زئی ایڈووکیٹ، کہدہ عنایت ایڈووکیٹ، صدیق زامرانی ایڈووکیٹ، عبیداللہ ایڈووکیٹ، گل سمین ایڈووکیٹ، نیاز احمد ایڈووکیٹ اور عابد عمر ایڈووکیٹ نے اپنے خطاب میں کہا کہ وکیل قانون کی ریڑھ کی ہڈی اور اہم ستون ہیں، ان پر ایف I R درج کرنا ایک سوچی سمجھی سازش ہے، اس عمل سے انہیں مرعوب نہیں کیا جا سکتا۔ وکلا پر ایف I R کوئی نئی چیز نہیں ہے، وہ تحریکوں کا حصہ لے رہے ہیں اور جیل کاٹ چکے ہیں۔ انہوں نے کہا کہ وکلا کی ذمہ داری ہے وہ ظلم کے خلاف آواز بلند کرے اور ہر ظلم کے خلاف وہ پہاڑ کی مانند کھڑے رہنے کا عزم رکھتے ہیں۔ جھوٹے من گھڑت ایف I R ان کے بلند حوصلوں کو پسپا نہیں کر سکتے اور نہ ہی وہ رول آف لا پر کوئی سمجھوتا کریں گے۔ وکلا کنونشن سے مکران بار ایسوسی ایشن کے صدر محراب خان گچکی نے پرجوش خطاب کرتے ہوئے کہا۔ بدقسمتی ءَ مرچی مئے معاشرہ ءَ را، ادے سرمایہ دارانہ نظام ءَ، ادے جاگیردارانہ نظام ءَ، ادے استحصالی نظام ءَ آئی ءَ برتہ یک انچشیں جاگہے ءَ محدود کتہ کہ اودے ادا مردم سیاست ءَ چہ، وتی کرد ءِ پیلو کنگ ءَ چہ آ بیگانگی ءِ شکار بوگ ءَ انت۔ اے بیگانگی، اے جمود، ایشی ءَ را شما وکیل پروشت کنے۔ شما زانے کہ قانون چے گوشی، شما زانے کہ انصاف چے گوشی، شما زانے کہ کجام شمئے حقوق انت، شما وتی فنڈامنٹل رائٹس ءَ نہ زانے، شما ریاست ءِ پالیسیز ءَ نہ سرپد بے۔ اور آہانی دیما اوشتگ ءِ طاقت اور جرات ءَ ہم دارے۔ ہم ٹائپ رائٹر اور قلم ہستنت۔ فرد اتنت۔ نیلسن منڈیلا ءِ ذکر کت منی سنگتا۔ فردے ات۔ تاریخ ءِ تہا آئی ءِ رولا بچار۔ گاندھی جی فردے ات۔ تاریخ ءِ تہا آئی ءِ باز مزنیں رولے۔ اور ما اے امید کناں کہ ہمے رول شما پہ وتی تہا وتی اندرا پیدا کنے۔ ترسگ، مرگ، اے و انچو کہ ما گوستاں، اے ایف I R وغیرہ ہچے نیاں۔ مرچی شمئے اے کہ یکجہتی یا اے مچی کہ است، اے گیدرنگ کہ است، ادا شما نشتگے، اے وت یک باز مزنیں پیغامے۔ ہما ایوان ہم پا، ہما محل ہم پا، ہما ماڑی ہم پا کہ اودا اے مردم کہ نشتگ انت اور وتارا زمین خدا تصور کناں، مرچی اے زانن کہ اے زمین زادگ مارا ہچ ڈولا نیلا۔ پڑا ہم مئے دیما اوشتا، اے سیاسی پڑا ہم مئے دیما اوشتا، اور اے سماجی نابرابری، ظلم، جبر اور استحصال ءِ ہر شکل ءِ مخالفت ءَ کناں۔ کنونشن کے اختتام پر کیچ بار ایسوسی ایشن کے صدر سید مجید شاہ ایڈووکیٹ نے اپنے خطاب میں مکران وکلا کنونشن کے انعقاد کو سراہتے ہوئے کہا کہ اے ہر کسی خلاف ءَ کہ ایف I R بوتا، آ درسینانی انصاف دئیگ کیچ بار ءِ ذمہ داری اے۔ او ما جاڑے صاحب ءِ اسپیشلی شکریہ ادا کنی کہ وہدی زی روچا کہ آ مردماں کیچ بار ءِ شکریہ ادا کو، تو ایشی ءِ کریڈٹ ما وہدی کیچ بار ءِ سر فخر ءَ گوں بلند بو کہ آ مردمانی لیگل انچو اسسٹنس داتگ اتاں، تو آئی ءِ ڈائریکٹ ما آئی ءِ کریڈٹ ءَ جاڑے صاحب ءَ را دئیں، ما آئی شکریہ ادا کنیں۔ ایشی ءَ چہ علاوہ ما گوادر بار ءِ سنگتانی پنجگور ءِ پچے شمئے یونٹی ایں کہ نوشکی بار ءَ بھی شمئے واسطہ ہڑتال کتا۔ اے شمئے کامیابی اے کہ سوراب بار ءَ شمئے واسطہ ہڑتال کتا۔ سوراب بار ءَ وتی جندے معاملاتانی سرا ہڑتال نہ کتا۔ بلوچستان بار کونسل، پاکستان بار کونسل، شما وتی یونٹی شو کتا اور شمارا اے مبارک بہ بی۔